ਜੀ ਚੋਈ ਸਾਹਿਬ ਕੀ ਹਾਲ ਏ? ਕਰੇ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਤਰਾਬੀਆਂ ਭਰਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਸੀ ਹਾਂਜੀ ਤੇ ਕੀ ਕਰ ਲਿਆ ਜੀ ਆਪਣਾ ਹਾਲ? ਬਸ ਵੈਸੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਸ਼ਾ ਪਾਣੀ ਸੁਣਾ। ਸੂਰਤ ਬਕਰਾ ਦਾ ਆਖਰੀ ਰਕੂ ਸੁਣਾ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम आमन الرسول بما ऊंची أنزل आवाज से। إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين صدق الله جزاك الله جزاك الله جزاك الله خير ما شاء الله.